هڪڙو راجا وڻ جي هيٺان ننڊ پيو هو. مٿان ٻه چٻرا ويٺا ها. پاڻ ۾ تن ڪجهه ڳالهايو پئي. راجا تنهن تي جاڳي پيو. راجا پنهنجي مشير کان پڇيو چٻرا ڇا ٿا ڳالهائين؟ سندس مشير پکين جي ٻولي ڄاڻيندو هو هن وراڻيو. چٻرا پنهنجن ٻارن جي سڱابندي تي ٿا ڳالهائين. پهريون چوي ٿو، مون کي ڏاج ۾ 20 سڄا ويرانا گهرجن. ٻيون چوي ٿو، شرط قبول ڪريان ٿو آئون. پهريون پڇي ٿو، پهريون پڇي ٿو اچرج مان، وسنديون ساريون ورسيل آهن، 20 ڪٿان ويرانا ڏيندي؟ ٻيون چوي ٿو، ڳڻتي ڇا جي، وڻ هيٺان جو راجا آهي، بس دعائون ڪر تون ان جو. تخت سلامت شال رهي. انجي هوندي ورسيل وسنديون، روز ٿين ٿيون ويرانا. ههڙو ظالم راجا هوندو، پوء ته توکي ڏاج ۾ آئون سئو سئو ڏيندس ويرانا، سئو سئو ڏيندس ويرانا، سئو سئو ڏيندس ويرانا.